اے جناب تساں مزار تکنے ہو، اے جناب چیف جسٹس یونس رکھوی صاحب نا مزار ہے۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے دیکھنے والے سو سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں تحصیل ڈڈیال نی خوبصورت جگہ جناب سرکھی نے مقام پر۔ بالکل جناب تساں ٹھیک سنیا، اج اساں سرکھی نے مقام پر موجود ہاں۔ اتھے بڑیاں بڑیاں ہستیاں ہوئی گزریاں، جس نے جناب یونس رکھوی صاحب نا ناں اساں کنا مناسب سمجھساں۔ اس تو بعد جناب اتھے نے رہن والے جناب چوہدری غلام ربانی برک صاحب موجود ہے، ٹھیک ہے، اور اس تو بعد جناب چوہدری ارشد صاحب ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اساں اپنے ایک ساڑے ٹیچر ہے، ساڑے ماسٹر ہے، جناب سکندر صاحب، ماسٹر سکندر صاحب نا ناں کنا مناسب سمجھساں۔ اے اتھے نیاں بڑیاں مشہور ہستیاں ہی ہن سرکھی نیاں۔ تے باقی سرکھی بازار چ الحمدللہ بڑی چہل پہل ہے۔ تے اساں تساں کی اوور آل ویو جڑا آ اس نا سرکھی بازار نا، ٹھیک ہے، اس نے گرد و نواح نا تساں کی دساں۔ ماشاءاللہ جی، تساں تکنے پے کہ سرکھی بازار وچ اے ہوٹل موجود ہے، اتھے بڑی چہل پہل ہے، بڑی رونق لگی ہوئی ہے، عوام بڑی اتھے کٹھی ہوئی ہوئی ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اساں تساں کی اے ایک پلازہ بنتے ہیں جس نے چ یو بی ایل، یونائیٹڈ بینک اتھے موجود ہے۔ اس تو بعد سب تو بڑی اساں تساں کی جڑی جگہ دسنے آں پے، او اتھے تساں پٹرول پمپ اٹک والے ہنا، او بھی اتھے موجود ہے، جس کی تساں بخوبی واقف ہوسو۔ ہر اتھوں تقریباً جڑے روٹ نی گڈی ہوئی گئی یا تساں بکنگ جانے ہو، اکثر اتھوں لوگ جڑے او پٹرول پوانے، ڈیزل پوانے گڈیاں۔ تے باقی جڑی اوور آل تساں تکو کہ بڑا خوبصورت نظارہ آ، بڑی چہل پہل ہے، لوکاں نی آمد و رفت لگی ہوئی اتھے۔ تے ماشاءاللہ سرکھی بازار وچ اساں اس وقت موجود ہاں اور تساں کی حالیہ صورت حال تو تساں کی آگاہ کرنے آں پے۔ ماشاءاللہ جس طریقے نال تساں کی اساں پہلے دسیا کہ ماشاءاللہ بڑی اتھے رونق ہے سرکھی بازار نے مقام اپر۔ تے اتھے موجود ہے اے بھائی ہور، انہاں اتھے سوزوکی لائی ہوئی، سوزوکی وچ انہاں سامان رکھیا ہوا۔ تے اتھے اے بیچنے پے سبزی ہے، فروٹ ہے۔ ماشاءاللہ تو کچھ ایک کاروبار ہونا ہے بندے نا ذاتی اگر ہوئے، چاہے وہ ایک ٹھیلا کیوں نہ ہوئے۔ تے ماشاءاللہ اتھے تکو کہ سوزوکی لگی ہوئی، بڑا اتھے رش آ، ٹھیک ہے۔ اس تو بعد اگر اساں اگے جاں تے اتھے مرغے نی دکان ہے، بھائی ہوراں مرغے رکھے ہوئے، نال کبوتر بھی ہے۔ تے اگر تساں کی مرغا چاہی نا ہوئے تے تساں سرکھی نے مقام پر یا اتھا گرد و نواح نے رہنے والے، اگر اتھا تساں مرغا یا تساں کبوتر چاہی نے ہوئے، تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ تے باقی چلو اساں تھوڑا جہا انہاں کولوں پچھنے آں، جناب کولوں۔ السلام علیکم۔ ٹھیک ہو جناب؟ صحت ٹھیک ہے؟ اتھا مرغے نی دکان رکھی ہوئی نے؟ اے کبوتر بھی بیچنے ہو یا ویسے رکھیا نے؟ اچھا، کبوتر کسے بندے نے۔ ٹھیک ہے جناب، اساں رہن والے جڑے گرد و نواح نے رہن والے لوگ ہیں، انہاں کی پیغام دینے ہاں کہ او اگر انہاں کی مرغا چاہی نا ہوئے تو تساں نال تعاون کرن تے انہاں کولوں مرغا اتھوں لبھی سکنا۔ جی، تے تساں اس تو علاوہ کوئی کم کرنے رہے ہو پہلے؟ جناب، میں یونین آف جرنلسٹ رہیا ہوں۔ جی۔ کم از کم 25 سال، جی، سروس ہے۔ اچھا۔ تے اتھے صوفی بشیر صاحب تے ڈاکٹر اسحاق صاحب ہونے سن ڈڈیال والے، انہاں نا جڑا کلب سی، اس نال رہیا میں۔ واہ، اس نال تساں بھی تعلق رکھنے سو۔ تعلق ہے، بالکل۔ جس طریقے پرنٹ میڈیا چ تساں؟ ہاں، پرنٹ میڈیا چ روزنامہ اوصاف اور نوائے وقت۔ ٹھیک، کوئی کالم وغیرہ لکھنے سو؟ کالم وغیرہ، خبراں وغیرہ، ہاں، جو کہ ہے۔ ٹھیک، تے ہن تساں جڑا اے کاروبار ہے، دکان رکھی ہوئی؟ ہاں، ہن ظاہر ہے میں زمانہ سوشل میڈیا نال تے ساڑا ہن سننا ہی کوئی نہیں، کوئی چھوڑ دتا تے بس اے گزارا کرنے واسطے دکان نال چاہیے شروع کرو۔ ماشاءاللہ، اے کیسی دکان رکھی ہوئی نے؟ اے جناب، کتاب کاپی جڑی ہے نا، سکول نے متعلقہ، ہائی سکول ہے نزدیک، اس نے متعلقہ جڑے لوازمات ہونے نا، وہ ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ ہن اساں اپنے ناظرین کی تساں نی دکان نا ویو کرانے آں۔ جی ماشاءاللہ، تکو کہ انہاں اتھے ایک کھوکھا ٹائپ جس کی آکھی سکنے ہو، اس طریقے نال انہاں دکان رکھی ہوئی۔ چھوٹی سی دکان ہے، لیکن اس نے سامان تساں تکو انہاں سٹیشنری نا، جس نے وچ کتاباں موجود ہے اور پلس اس نے کاپیاں موجود ہے۔ ٹھیک ہے، باقی بچیاں واسطے سامان جڑا بچیاں نے کھانے واسطے، کیونکہ انہاں دسیا کہ نال ہائی سکول لگنا، اس نی وجہ تو انہاں اتھا دکان رکھی ہوئی سٹیشنری نی۔ تے باقی چلو اس نی جڑی کوئی سکول نا وی اساں تساں کی ویو کرانے آں، تے باقی تساں اے تکنے ہو پے، انہاں سٹیشنری جئی دکان رکھی ہوئی، چھوٹا جیا کھوکھا ہے، اپنی محنت مزدوری کرنے۔ جس طریقے نے دسیا کہ اساں پرنٹ میڈیا چ ہونے ساں، کالم وغیرہ لکھنے رہے، ماشاءاللہ بڑی خوشی ہوئی انہاں نال ملی تے، کیونکہ ایک ساڑی فیلڈ نال ہی یہ تعلق رکھنے سے، لیکن ساڑے تو بہت سارے اوپر سے۔ اساں اگر کالم وغیرہ لکھنا چاہاں تے اساں نی سوچ تو ہی باہر ہے، اساں یہ کم نہ کری سکنے۔ یہ واقعی بس انہاں لوکاں نا کم سی جڑا کری گئے۔ لیکن اساں یہ آ کہ سوشل میڈیا پر تساں کی آگاہی دینے رہنے آں، علاقے نے حوالے نال اساں ولاگ بنانے رہنے آں۔ ماشاءاللہ، بہت مہربانی جناب، چاہ پیو تساں، بہت مہربانی۔ جسٹس محمد یونس سرکوی گورنمنٹ بوائز ہائی سکول سرکھی نے مقام پر اساں موجود ہاں، تساں کی سکول نے حوالے نال ویڈیو دسنے آں۔ جناب، اساں اس وقت گورنمنٹ بوائز ہائی سکول سرکھی نے مقام پر موجود ہاں۔ تے ماشاءاللہ تساں تکی سکنے ہو، بڑی چہل پہل، بڑی رونق ہے۔ اتھے بچے کھیلنے پے، کچھ لڑکے ایسے جڑے اتھے والی بال کھیلنے پے، کچھ ایسے جڑے کرکٹ کھیلنے پے۔ تے اس مقام پر میکی گل یاد آئی کہ ساڑے استاد محترم سے جناب لیاقت ایڈووکیٹ صاحب، جڑے ایک گل کرنے ہونے سے کہ اتھے کھیل نے میدان بند ہوئی جانے، اتھے ہسپتال آباد ہوئی جانے۔ الحمدللہ اساں بڑی خوشی ہوئی تکی تے اتھے الحمدللہ بچے کچھ والی بال کھیلنے پے لڑکے، اس تو بعد کچھ لڑکے ایسے جڑے کرکٹ کھیلنے پے۔ تے بالکل اساں موجود ہاں ہائی سکول سرکھی نے مقام پر۔ تساں پیچھے بیک سائیڈ پر تکی سکنے ہو، سکول ہے، سکول نا گراؤنڈ ہے۔ تے ماشاءاللہ بچے اتھے لڑکے جڑے او کچھ کرکٹ کھیلنے پے، کچھ والی بال کھیلنے پے۔ ماشاءاللہ جی، بڑی خوشی ہوئی ہے جناب، اساں اے تکی تے تساں کی اساں سرکھی تو اج آگاہ کرنے آں پے حالیہ صورت حال تو۔ بڑی چہل پہل ہے سرکھی نے مقام پر۔ جڑا تساں اے مزار تکنے ہو پے، اے جناب چیف جسٹس یونس سرکوی صاحب نا مزار ہے۔ تے باقی انشاءاللہ اساں اے مزار نے اندر جلی تے تساں کی مزار نی زیارت کرانے آں تے باقی دعا بھی کرنے آں۔ جسٹس محمد یونس سرکوی، چیف جسٹس آزاد جموں و کشمیر، تاریخ وفات 13 ستمبر 2004 بروز پیر۔ تے جی اساں اس وقت جناب مزار پر موجود ہاں، جناب چیف جسٹس محمد یونس سرکوی صاحب نے مزار پر اتھے موجود ہاں۔ تے اساں کیونکہ اساں نے سرکھی نی اساں ویڈیو بنائی ہے، اگر اساں انہاں نے مزار پر نہ اچھنے آں تے بڑی ناانصافی سی، کیونکہ اگر سرکھی نی بات کیتی جائے تے اس نے وچ جناب نا ناں گھننا یا انہاں نے اس مزار پر اچھنا میں سمجھنا ساں بہت لازمی ہے۔ تے باقی اساں اللہ تعالیٰ نی ذات اگے دعا کرنے آں کہ اللہ تعالیٰ نی ذات انہاں نی کامل بخشش عطا فرمان، تے باقی انہاں نے درجات کی اللہ تعالیٰ نی ذات بلند عطا فرمان۔